مهرانه 4 ماه از دوستان جدا بود. در این مدت کوتاه چیزهای دید که برای ادامه راه هنریش حکمت را به یادگار گذاشت. медонам беранҷ ганҷ ба даст намеояд. шояд ин ки ҳоло ранҷ мебарам хубиҳо ба бор орад. مهرانه 17 ساله از میان 700 داوطلب از تاجیکستان با آزمون موسیقی تی سوپری NTV روسیه راه یافت و تا دوره نهایی از چهره‌های برجسته آن بود. ман худро ғолиб медонаму чун дигар касон худро дар ин мақом арзанда мебинам. در دوره نهایی داوران به هنرنماییش بهای مثبت ندادند و از آزمون خارج شد. جنیدالله خواجه‌یف استاد مهرانه در کالج صنعتی به نام احمد باباقلوف لحظه ناکامی شاگردش را تماشا می‌کرد. ژانری که مهرانه که نگذشت به نهایت ژانری یعنی که مشکل است. بسیار سرآینده خودشون حس میکنن، یعنی روش خودشون را دارن و به واسطه با مهرانه همین چیز میسر نشد. جنیدالله خواجه‌یف از داوری هیئت حکمان رضاست و میگوید که نقد متخصص نامدار برای شاگردش مفید است. و ایگور کروتوی بسیار در دوره نیم نهایی یک چیزی بسیار مهم را قید کردن که اینترناسیون کم ترک یعنی که نیسکواتا گفتن خوندن، یعنی برای همین بسیار با مورد بود. مهرانه 7 ساله بود که مادرش را سرطان برد. بعدی چند سال پدرش فوتید و او و خواهرش یتیم ماندند. ростӣ фоҷиаангез буд, чунки ба сарҷамӣ ва оила одат карда якбора аз ҳамаи он маҳрум бимонӣ, эҳсоси танҳоӣ ва бекасӣ мекунӣ, дил фарёд мезанад. рӯзи ту ба гирья кардан мегузарад, мебинӣ азизон пешат нестанд ва пушту паноҳе надорӣ. ин сахт буд. حتی خاله‌ای که میخواست مادر طفلان یتیم باشد ناکام شد. مهرانه نخواست که دیگر کس جای مادرش را گیرد. холаамро дӯст медорам, лекин ситораамон ба якдигар мувофиқ наомад. касе ба модари ман табдил нахоҳад ёфт ва ӯро барнамегардонад. падарамро низ. استاد جنیدالله خواجه‌یف آمدن مهرانه را به کالج موسیقی خوب یاد دارد. مهرانه بعد ختم اینترنت برای قبول شدن به کالج آمده بود. وقتی که قریب که همین داوطلبان یعنی که مهلتشون که به آخر رسید، قریب که آخرون آمدن ما فکر کردیم خیلی غیر چیز ما گفتیم گوش کنیم. گوش کردیم حقیقتا یعنی که آوازی خوب دارد. همین طور مهرانه دانشجوی کالج شد، اما مسئولیت نگاهبینی خواهر کوچکش را احساس میکرد. هم درس میخواند و کار میکرد و مبلغی به دست میآورد. خواهرکم با من زندگی میکرد. من او را نگاهبین میکردم و خود را مادرش میدیدم. بعدی آزمون موسیقی در مسکو نگاهی اطرافیان به او تغییر یافت و حالا کوشش دارد مقام کنونیش را درک کند. ба қарибӣ дар толори ҳаёт тарона хондам. ман лаҳзаи худро ситораи ҳунар эҳсос кардам. болои гилеми қирмиз рафтам. مهرانه آرزو دارد برای زندگی به مسکو برود، چون آنجا برای تکمیل هنرش شرایط بهتر است. راه یافتن به آزمون تی سوپر به او امکان می‌دهد خواننده یکی از مکاتب موسیقی دولت روسیه باشد. умед дорам ва то комёб шуданам талош мекунам. ман ба муроди худ мерасам. استادان هم باور دارند که او به مرادش میرسد، چون شاگرد قابل و صاحب اراده است.